سلام تعنا هبلي كما يتصنح كبرات تملكتنا كاب DW International علتاو زينا النوم وررتي حيلتات أب تجري زفتمو وزلو قفعتاتن سرقن عنوتن أتناخيرهم قاتلهم للوم بفلاي بعد ورر سراويت والكملاخي إساس أفوركي أب زقنا أب وردا سحرت سمرة عزيز اسكحك قفعتات كم زفت سمته فليت اللهم أبزو قداي زرزر حبريتا وكيلنا كاب كتما مغله كم السعب كغربنا يوم ورار سراويت فاشفاء أحمد بعد ورار والكملاخ سراويت إساس وفتحات خيلتات وكتم حرن أبزالي زكاية زكاية وزلو وزالة نايم طاس جفعين تفتحن حزون أتناخيرهم قاتلهم للوم أولا ده حد سلامة حالة تطور معلية يبلون بفتاة سبتهم من طولهم كافر الماء لأنه نيسوا عن حموشتن طهات ديجاتات بزيفة المرشانهم هتخروا بزمتون حبريتين الملعب بزنا فرد أبوان برد راشوعاتي كشي ثلاثة ثلاثة عد الشاي ثلاثة ماريمو حموشته هنسا حموشته شالي ثلاثة أسرد عصر شوعاته تعالى نبقى حدنا شبشته برزبار وعي شبشتي وين إتاش عنتي سامرة شبشته تغطيلهم كواتم وتم كل الناس كانوا يستغطروا أو مشتقان تعتيم زقاتلوا من خونه تم تروا دما ريتوا من الحرسهم كإلا على الخيرهم عمورا خمسين جزء ناور الطنية كواتم الناشي بيتهم قرموا فانتا يبهانوا خلفي هذا معنا كيروسا جبريه بلتوا تفاين خالص يركبوا عقاسرت ويزرون تكرت حقوس تبهرت شبشتا عطاني حريدهم بحكمنا مغارا كده تقوام تقولوا أغريا لما علاقتي لما أو عدت على دماء خمسين طالع تشوعات عملت نفسي وانتوا تجارة الجبرت للكلامنا فلا استوالت شدشتوا قاعدة تفضل دعمت وانتوا خبيت الكلام نتاعتهم توقع حل فيني الطالع وصلت كشت ما يوين دماء لأنهم هاي الإسلاف استوالت وانا معاش الشعارت كان حريد القتل هم هاي بخاري مدري أفشري نشوعات الرفعات جبارات جازوهم جبتهم مولو بمولو انت تعنجات بعد وصراويتو اجدف تقاتلوا عفرديت سجا موريهم يركبوا الذي شيطان أوسرح زي عارم قدرنا الزملاء كم سنة رسولوا سنراتب خير مزال بارنا المنوار زعلنا بمهارو الزملاء من السكان كلهم دفتات السلام الله الزملاء فرد أما الزبا عبد الربح نبنا يتواصل رسالات وين دستات لأنني تنربعن زمن أوقفوا أنا حاول كاتلهم تمنها الطالبهم نتقاصوا غربيرهم بحرمودا مولو بمولو أوديهم خاصة حارو كتار مع روحويسهم لأنها موت الدمائي الطالع عن قدمة بركز بغرف قناة التعارضات نشومون تدوك ووتلونهم ثم بعدها وروك حينتات هزمت الله بتيسن بتنيتن بالنسبات خذ لهم دلت التعارضات هنطان شرين هزمت كاب زوار وطرات أغنبيات حلو هيوتو بكي يغطلم تنيت الكودان نهاربا تسوها تلقون عم نتحل مولو بمولا قاتلهم مهم وحافشا أفتخرني عمنا لا تلاقي جسمه وزلوا زرنا نحجز وجهتهم يتنفسان مركون ناتحسن ذركهم حقادتها وهو قدبنا نتشعتان نعرف مجيرو كسابت العادي ذغالوا كينهم بيغالوا براشم خيرهم يجسوا وزلوا مكتابنا كاتخوا حدهم يقول الله ماذا هذا السجري دوارة خرابا فلا أسجره وزلوا زفري كي غاهر كي تفكرا عبدالله ودرون من جسم تقريبها فلا خيروا عما قبلوا كعلم حاول يقول لهم الأمثال كذلك من كتاب ما يخطفوا حدهم إذا يتسرد وكل دمتانا كافي تمام غلط أب تمساسال الزينة أب زوبا دبوب مبراء التقرأي كبابي قجت اتم ورر تحيلتات زفتسموهم زلو قفعتات سكاي نيوس زتبها فلوت مرة خبا حفاش إنجليز سني دولهم توسخ زرزر كامز السعب كقرب يوم سفحة عمقة نسكيات هزب تقراي لومي علمنا النافلة التوكم زمزت بفلاي دما سرحتنياتات ردئت تتابقتي سبقاوي مسلاتن ديبلوماسينياتاتن نتي آبلع تقرايز تفتسم قفعي بقري قطر كمز تردقوم اسكاي نيوس زتبهال وري مراخب حفاش علمنا قليت اللوم بعشعات زقطر وغناتنا عدد موتن سدتن كم زخنم لعلي فرق مليون تغارو دما غزاوتهم كم زسانو زحبر سكاي نيوس وتهدرات فاشستي ابي احمدن والقملاخ اسياس افورقن مدارك تعالبو غفعتاتنا فصبو كم زخنو صبصي بلوم بعداو سراويت والقملاخ اسياس قند طمتو ابلعلي قولعون سوتن ጭካነ زتمل عمر شنت مفصام كم زخنه ات زينه حبيرلوم
ረድኤት እኽሊ ናብ መብዛሕትኡ ከባብታት ትግራይ ኣይበጽሕን ዘሎም እዚ ድማ ፌደራል መንግስቲ ንውስነ ከባቢ ጥራሕ ስለ ዝቆጻጸር እዩ ብምባል ሰራሕተኛታት ትካል ረድኤት ከም ዝነገርዎ ስካይ ኒውስ ብምግላጽ ካብ መቐለ ውፅእ ኢልካ ብዙሓት ወተሃደራት መንግስቲ ይረኣዩ እዮም ቁሩብ ርሕቕ ኢልካ እንትትኸይድ ግና ወስቀስ ዝብል ወተሃደራት ፌደራል መንግስቲ የለን ብምባል ጸብጺብሎም ኣብ ከተማ ግጀትን ከባቢኣን ዋላ ሓደ ዕጡቕ መንግስቲ ኣብይ ኣይረኣኹን ዝበለም ወኪል እቲ ማእኸል ዜና ኣብቲ ከባቢ ኣብ ዝሓለፈ ወርሒ ወተሃደራት ውልቀ መላኺ ኢሳያስ ልዕሊ 80 ሰላማውያን ሰባት ብጥይትን ካራን ከም ዝቐተሉ ኣፍሊጡሎም ካሰመን ያብላዓሊ ኣብዚ ኣብ ቦታ እዚኣ ካሰመን ያብላዓሊ ኣራይቲ And who killed them? ወተሃደርና ሻዕብያ ወተሃደራት ኢሳያስ እቶም ምውታት ከይቕበሩ ብምኽልኻሎም ድማ ድራር ኣዛብእ ከም ዝኾኑ ወይዘሮ ለተስላሰ ዝተባሃላ ወገን ሓቢረን እየን ብዙሓት ወገናት ድራር ኣዛብእ ኮይኖም እዮም ድሕሪ ሰሙን ናይ ገሊኦም ክዳን ረኺብና ብኡ ኢና ኣለሊናዮም ብምባል ተዛሪበን ኣለዋ ብተመሳሳሊ ወተሃደራት ፋሽስቲ ኣብይን ውልቀ መላኺ ኢሳያስን ብ7 ለካቲት ኣብ ከባቢ ግጀት ጨሊ ዝተባሃለ ዓዲ ክሳብ 200 ዝኾኑ ሰላማውያን ነበርቲ ከም ዝቐተሉ ስካይ ኒውስ ጸብጺብሎም በዚ ኣረመንያዊ ጨፍጫፍ ካብ ሓደ ስድራ ክሳብ 4 ሰባት ከም ዝሞቱ እቶም ነበርቲ ሓቢሮም ኣለዉ በየነ ዝተባሃሉ ወላዲ ሕልፍተን ዝሽማ ጓል 15 ዓመት ጓሎም ከም ዝተረሸነቶም ተዛሪቦም ኣብ ትግራይ ይወርድ ዘሎ ግፍዕን ጥሕሰተ ሰብኣዊ መሰላትን ኣዝዩ ከም ዘተሓሳሰቦም ሚኒስትር ጉዳያት ወጻኢ እንግሊዝ ገሊጾም ኣለዉ ሚኒስትር ዶሚኒክ ራብ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ይፍጸም ዘሎ ግፍዒ ጠጠው ክሳብ ዝብል ሃገሮም ኣድላይ ዘበለ ኩሉ ከም እትገብርን ኣብዚ ጉዳይ ማሕበረሰብ ዓለም ከም እተለዓዕልን ኣመልኪቶም ኣለዉ First of all, as I made it clear to the Ethiopian government when I was there, we need to see unfettered access for humanitarian purposes into Tigray so we get some proper facts that we can verify, but also so we can support the vulnerable. There's a risk of famine as well as the human rights abuses that your correspondent was looking into. We've also got to galvanize the international community. ህዝቢ መቐለ ኣብቲ ዝሓለፈ ሰሙን ኣብ ዘካየዶ ሰላማዊ ተቃውሞ ዝተሳተፉ ነጋዶታ ከተማ ብዕሉል ባንዳ ዝምራሕ ጉጅለ ሰፍ ዘይብል ቅጽዓት ንክኸፍሉ ወሲኑሎም ምስለኒ ፋሽስት ኣብይ ኣሕመድ ዝኾነ ጉጅለ ሙሉ ነጋ ኣብቲ ዝሓለፈ ሰሙን ኣምባሳደራት ዝተፈላለየ ሃገራት ኣብ ከተማ መቐለ ዑደትን ተካይዱ ነበርትታ ከተማ ድማ ነቲ ወራር ብምቋም ኣብ ገዝኦም እንትጸንሑ ነጋዶ ብወገኖም ትካሎም ብምዕጻው ተቃውሞኦም ገሊጾም እዮም በዚ ተግባር ዝሰንበዱ ኣባለ ጉጅለ ሙሉ ነጋ ዝኾኑ ኣታኽልቲ ሃይለ ስላሰም ትካላት ንግዲ እቶም ነጋዶ ዓጽዮም ድሕሪ ምቕናይ ትማሊ ምስ ኣባላቱ ኣብ ዘካይዶ ኣኺባ ዓበይቲ ትካላትን ውልቀ ባንክታትን 100,000 ቅርሺ ንኽቕጽዑ ወሲኑሎም ኣብቲ ሰላማዊ ተቃውሞ ትካላቶም ብምዕጻው ዝተሳተፉ ወነንቲ ኣናእሽተን ትካላት ንግዲ ድማ 10,000 ቅርሺ ንክኸፍሉ ኣታኽልቲ ሃይለ ስላሴ ከም ዝወሰነ ፈለጥቲ ውሽጢ ዝኾኑ ምንጭታትና ሓቢሮም ኣለዉ ኣብዚ ሕዚ እዋን ኣብ ትግራይ ስራሕቲ ንግዲ ቅጥዒ ስኢኑ ፋሉልነት ከም ዝነገሶ ዝበዝሕ ኣቕሓ ድማ ካብ ክልል ኣምሓራ ከም ዝመጽን ግዚኡ ዝሓለፎ ከም ዝኾነን ዋጋ ኣቑሑት እውን ኣብ ከተማታት ክልል ኣምሓራ ዝርከቡ ነጋዶ ከም ዝወስንዎን ተፈሊጡሎም ይኹን ደኣምበር ህዝብና በዚ ኩሉ ኣጸጋሚ ኩነታት ከይተሰኮነን ኩሉ ትሕትሞት እዩ ኢሉ ብምሕራን ጸኒዑ ይቃለስ ከም ዘሎ ይፍለጥ እዩ ነበርቲ ከተማ ወኦሮ ወረርቲ ሓይልታት ካብ ከተማ ንክወጹን ዓዶም ከሃንጹ ከም ዝደልዩን ሓቢሮም ኣለዉ ካብ ዴይሊ ሜልን ኣፍሪካ ኒውስን ዝረኸብናዮ ጸብጻብ ከም ዝስዕብ ዳሲስናዮ ኣለና ናብ ትግራይ ካብ ዝኣተው ዓለም ለኸ መራኸብቲ ሓፋሽ ሓደ ዝኾነ AFP ከም ዝጸብጸቦ ውቕሮ ኣብ ጎደና ዓብየት ትሕንበብ ዝነበረት ማእኸል መጓዓዝያን መናሃርያ ሃይማኖታውን ታሪኻውን ሓድግታት ነይራ AFPን ኣፍሪካ ኒውስን ከም ዝሓበርዎ ከተማ ኦሮ ብግፍዓዊ ወረርቲ ሓይልታት ፋሽስት ኣብይ ኣሕመድን ውልቀ መላኺ ኢሳያስ ኣፈወርቅን ደቃ ተመንጢላ እያ ብወታደራት ፋሽስት ኣብይ ወዲ 15 ዓመት ወዶም ዝሰኣኑ ሓደ ወላዲ እቲ ዝነበረ ኩነታትን ኩናትን ከም ዝተጋደደ ይሕብሩ ሰላማውያን ሰባት ግዳያት ከም ዝኾኑን ደቂ ኣንስትዮ ድማ ኣደዳ ጸታው ዓመጽ ይኾና ከም ዘለዋን ተዛሪቦም The war is escalating. Now it is focused on the civilians. Our young ladies are being raped and 15-year-old children.
ኣብቲ ዝሓለፈ ወርሒ ወታደራት ፋሽስት ኣብይን 18 መናእሰይ ከተማ ውቕሮ ኣብ ሓንቲ ፀሓይ ከም ዝረሸኑ ባዕዳዊ ወራር ሰራዊት ኢሳያስ ኣፈወርቂ ድማ ቅድሚኡ ብዙሓት ሰላማውያን ሰባት ከም ዝቀተለ ነበርቲ እታ ከተማ ተዛሪቦም ንፀብጻብ AFP ብምውካስ ዴይሊ ሜይል ዝተባሃለ ጋዜጣ እንግሊዝ ከም ዝሓበሮ በወታደራት ውልቀ መላኺ ኢሳያስ ኣፈወርቅን ፋሽስት ኣብይ ኣሕመድን ዝተቐተሉ 81 ሰላማውያን ሰባት ኣብ ውቕሮ ዝርከባ ኣብያተ ክርስቲያናት ከም ዝተቐበሩ ቀሺ ገብረሃና ሃይለ ማርያም ዝተባሃሉ መራሒ ሃይማኖት ገሊጾም እዮም ካልእ ካህን ካቶሊካዊት ቤተ ክርስቲያን ባዕዳዊ ሰራዊት ኢሳያስ ብዘይ ምሕረት ከም ዝርሽኑ ድሕሪ ምግላጽ ወታደራት ኤርትራ ሰብ ምቕታል መዓልታዊ ተግባሮም እዩ ብስሩውን ወዲ ሰብ ዝቀትሉ ኮይኑ ኣይስምዖምን ኢሎም ሕዚ ነበርቲ ውቕሮ ዝደልይዎ እንተሃለዎ ወረርቲ ወታደራት ኢሳያስ ካብ ከተማኦም ክወፁን ዓዶም ዳግም ምህናፅን እዩ ይብል ፀብጻብ ኣፍሪካ ኒውስን ዴይሊ ሜይልን They need to go. Why do they stay here? We have lost peace and can't move freely. We are being killed by Eritrean soldiers and the Northern Command military. They shouldn't stay here even for a single night. This is our home. ፋሽስት አብይ አህመድ ኩናት ትግራይ በኃይል መኸምባት ከም ዘይኽእል ዝተረድኦ ይመስል በዚ መሰረት ሓደ ካብ ላዕለዎት ወታደራዊ አዘዝቱ ኩናት ትግራይ በኃይል መፈጸምታ ክረክብ አይኽእልን ክብል ንአምባሳደራቱ ተዛሪቡሎም ፍራንስ 24 ኣብዚ ጉዳይ ዘዋደዶ ዝርዝር ድማ ከም ዝስዕብ ክነቅርቦ ኢና بخبريا أبينس بحمبتا كم زبهال فاشيشت أبي أحمد مستدسقم نبتي تحسيم وز أنحم عد سلام كمتسز دلي مسل أبتي أبي تقرايز والعقينات كأندو التهدراو دقفتو كابزخون حدم جنرال يوهانس قبر مسكال أبتي زحل فسمون نابي تقراي مبساحن زقبرو أمباسادرات أتي أبي تقراي كايد زلوخينات بشمباق قبرت معلب كم زي ركب حبير اللوم اللوم أنم بشمبق قبرت معلب زرخبو كينات ويدما قونستات دارقا يفلتن انت اليوم ون از يوم وحدات يوم بمبال نتي ابت تقراي كايد زلو كينات كالئ ممارتك إلا شلو كم زلون بحيلي مفتسمتو كركب كم زي يخقلن جنرال يوهانس تزاريبو اللوم جنرال يوهانس كم زبالوم ازيت رحيو اتنكو ممارتين كابز دما كنا ملت النخلي مسلنن بمبال اما قلن استرخبو أمباسادرات قليس اللوم اللوم اتوم كونتات تግራይ ክዕዘቡን ሃለዋት ተመዛበልቲ ክሪኡነ ተስፊዮም ኣብ ዝሓለፈ ሰሙን ናብ መቐለ ዝኸዱ ኣብ አዲስ አበባ ዝነብሩ ኣምባሳደራት በቀጥታ ናብ ሆቴልዮም ተወሲዶም ኣብቲ ዝኸድሉ ሆቴል እዩ እምበኣር ጀነራል ዮሐንስ እዚ ኣብ ትግራይ ካይድ ዘሎ ኩናት ረሳሕ ኩናት እዩ ዝበሎም እቲ ሓቂ ግና ኣብ ትግራይ ፋሽስት አብይ አሕመድ ምስ ባዕዳዊ ወራሪ ሰራዊት ውልቀ መላኺ ኢሳያስ ኣፈወርቅን ሓይልታት ትምክሕተም ሓራም ብምዃን ትግራይን ህዝባን ንምዕናው ወራር ምፍጻሙ እዩ أبز مدارك تعالبو قفعتات تفتصم الورار دمام جنرال يوهانس قبر مسقل رسح تاريخ فتسيم اللوم مباركة سزي خبركم تملكتنا كاب DW International نزعلت زبنا يوم زيناتاتون أبزي زازمنا لنا سلامك تتالكم أمسجنا كنفليكم تقراي تسعر سلام